درشن. ڳايو وڄايو، ٻولي بچايو. اوم شانتي ۽ جئي جهوليلال. ويلنٽائنس ڊي اڄ جو ڏينهن رڳو جوڙن لاء نه، نه گلن لاء، نه مالڪيء لاء، اڄ جو ڏينهن روح جو آهي. روح نه مرد آهي نه عورت، نه عمر آهي نه سڃاڻپ، روح فقط روشني ئي آهي. اسان پيار کي فقط ڪشش بڻائي ڇڏيو، پر پيار جوش نه آهي، پيار سڪون واري موجودگي آهي. احساس بدلجن ٿا، سچو پيار قائم رهي ٿو. هر روح هڪ ئي شيء چاهي ٿي، قبوليت، قدر، تحقق. اها ڪمزوري ناهي، اهو الاهي سان لاڳاپي جي ياد آهي. جڏهن اسين اصل مازڪ کان پري ٿي وڃون ٿا، اسين دنيا ۾ ڳولڻ لڳون ٿا. جڏهن وري ڳنڍجي وڃون ٿا ته ياد اچي ٿو اسين ڪڏهن اڪيلا هئاسين ئي نه. روح ۽ الله روح جو خاموش رشتو آهي. سچو ويلنٽائن روح ۽ الله روح جي خاموشي رشتو آهي. نه ڊپ، نه اميدون، نه اڌم تحقق. رڳو ياد، رڳو قبوليت. ڪنهن کي ڳولي پاڻ کي مڪمل ڪرڻ جي ضرورت ناهي. تون اڌورو ناهين، تون هڪ روح آهين، اڳ ئي مڪمل، اڳ ئي پيار سان ڀرپور، اڳ ئي ڳنڍيل. جڏهن تون پيار بڻجين ٿو، تون گهرڻ ڇڏي ڏين ٿو، تون ڏيڻ شروع ڪرين ٿو. اڄ هر روح ياد ڪري، مان ڳولا ۾ ناهيان، مان گهٽتائي ۾ ناهيان، مان اڪيلو نه آهيان، مان روشني آهيان، مان محبت آهيان، مان سدائين الله سان گڏيل آهيان. هر روح کي روحاني. ويلنٽائنس ڊي جي مبارڪ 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 اوم شانتي.